Görür görmez vuruldum ben sana Vurman olan ne olur gel bana Görür görmez vuruldum ben sana Vurman olan ne olur gel bana Davulları patlattın, düşmanları çatlattın Gelin Mustafa'yı karşılıklı oynattın Davulları patlattın, düşmanları çatlattın Gelin güveyi karşılıklı oynattın Vur davulcu inlesin, bütün dostlar dinlesin Sevdiğini almayan ben evlendim demesin Vur davulcu inlesin, bütün herkes dinlesin Sevdiğini almayan ben evlendim demesin اللهم صل على النبي العريس مصطفى نقول له الف مبروك والد العريس عمام العريس الله حيها القاضي فردا فردا الف تحيه مليون سلام الله والعيون محمود ابو علي المدلل وضيوفه وطاولته له الف تحيه مليون سلام الله والعيون المعلم رشيد له الف تحيه مليون سلام Köyüm köyüm köyümdür o çöpten benim köyüm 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 köyümdür o kazlar benim köyüm Köyümü çok özledim orada bulun büyüdüm Hasret kaldım köyüme, komşulara emmime Hasret kaldım köyüme, komşulara emmime Abo Allah ibni Muharrem ferda ferda Hadi hareket diyoruz Esma hareket hareket Ortayı boşalalım, ortayı boşalalım. Bir halay olsun, bir halay. Allah Allah. Allah hayy beni mahlu. Ferde ferde nilu alif tahiyye mليون selam. Maşallah Hadi darbuka darbuka Maşallah damat ben amcasına maşallah Abi Muhammed Yeah.
بني معمور بني عباس أجمل تحية أحلى ورد الجوري
الهيدي اسمع علي حسوبي يوسف يقول باسطنبول مالي شغل مريت لاشوفك. علي حسوبي يوسف باسطنبول مالي شغل مريت لاشوفك حالف يمين صدق للموت معوفك. الله واهل تشورتان فردة فردة. الله والعيون ابو يوسف المدلل في حي العريس والده عمام وخواله كل شيء موجود يعني طولته كبير وصغير وحتى اليمين بالسرير. الله حي اهل تشورتان فردة فردة. كافة الموجودين النجم محمد شانس جامعة ميدان. شكرا لصاحب التحية. Gün hocam, romanlı sana bucam. Kalbimi güt güt atıyor, seni gördüğüm zaman. Oy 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 gün hocam, romanlı sana bucam. Kalbimi güt güt atıyor, seni gördüğüm zaman. Hamiye Meherha, maşallah, hoş gelmişsin. Bugün hava yağmurlu, bütün yollar çamurlu. Gelemedim yanına, sen ol bari sabırlı. Gelemedim yanına, sen ol bari sabırlı. Oy oy din hocam, kurbanmış sana bu can. Kalbimi güt güt atıyor, seni gördüğüm zaman. Oy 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 din hocam, kurbanmış sana bu can. Kalbimi güt güt atıyor, seni gördüğüm zaman. Maşallah ben inşallah maşallah. Amya Mukali maşallah hoş gelmişsin. Ahla şebap şava. Bugün havalar bozuk, dışarısı çok soğuk. Yollar karda kapanmış, gelemem ki ne yazık. Yollar karda kapanmış, gelemem ki ne yazık. Oy oy gün hocam, kurbanmış sana bu can. Kalbimi güt güt atıyor, seni gördüğüm zaman. Oy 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 gün hocam, kurbanmış sana bu can. Kalbim güt güt atıyor, seni gördüğüm zaman. Elize, golize, ayıza sağlık. Tekrar yeniden gelen misafirlerimiz. Hepsi de hoş geldiniz. Sabahları getirdiniz. Şerefleri verdiniz. Ahla ve ecmel tahiyye. Melle'yun ehal Arab Azze. Allah hayye ehal kalhu. Qadılar. Çörten, Karagöz, Osmağlar, Tilelli. Yani mantıka şimaliye ferden ferden. Amam el-Ariz, Havali el-Ariz, Kafetel Mevcudin, Kafetel Aşşayir Müdün İstisna. Allah hayyü. Khasu nasıl ayyun Mahmud Abu Ali ve duyufu elü elif tahiyye milyon selam. Amam el-Ariz, Havali el-Ariz, El-Necim. Muhammed Şansas Abusteyf, şükran Allah sahibi tahiyye. الله حي بني شعبان فردا فردا. يعني اهل قاضي كبير وصغير وحتى نايمين بسرير. الله حي اهل عتاب يعني من سماء عتاب الى سماء اسطنبول.
من العيون عم العريس بيحييك كافة الموجودين كافة العشاير عمام العريس خوال العريس الله حي أهال عنتاب أهال اسطنبول كافة الموجودين يعني منطقة الشرق غربان دايما ناني قل ما نايمة جاي من حسرتي زيرات حسرتي رشيد قرداش دشت قينما براق ماسكي غربي يدم كيما يدم عرب عزايا نويا كيما حسرتي أبو خليل دايم دشت قينما براق مسكين اسطنبول قدام غضلارا دونم چرتانا نويو الله وبني الشاوة فردة فردة أحلى وأجمل تحية أحلى وردة جورية أحلى العريس والد العريس عمام العريس خوال العريس كافة الموجودين كافة العشائر بدون استثناء يعني أول مضى يعني ما صار الله والعيون أنس تركماني أنس تركماني أنس تركماني أنس تركماني يعني ما صار يعني جمع 300 الله العيون أبو بالو أبو بالو أبو بالو أبو بالو لا الصبح أبو بالو أبو بالو يعني أولمض يعني ما صار يعني صار 400 الله العيون محمد تركماني أبو وطن أبو وطن أبو وطن أبو وطن يعني أولمض أبو وطن وما صار يعني أولمض يعني صار 600 أحمد كموش احمد كموش احمد كموش احمد كموش يعني ما صار يعني اولمض ابو وطن ابو وطن ابو وطن يعني عريس والده عمامه خواله يعني كل شيء موجود بدون استثناء من العيون شباب سوارين الله وشباب سوارين الله وبيت رشوان يعني من كراد للتركمان من تركمان لكراد يعني كافة الموجودين كافة العشائر بدون استثناء يعني كل الحضور جمع 600 شكرا لصاحب التحية الله والعيون عشيرة العرب لي الله وأهل تليلة فردة فردة تليلة الشاعر حمد أبو أحمد حاضر وقايم أحلى وأجمل تحية من أهالي تريلا خاص راس عيون عريس ووالده وعمامه وخواله كافة الموجودين أحمد كموش أحمد كموش فياد رشواني فياد رشواني أنس تركماني أبو بالو يعني كل شيء موجود جمع 300 النجم محمد شانصر شكرا لصاحب التحية شدك زال برشتة محمد دالي
محمد دالي بشار الله مش الأجزال بر حلبة وصوصو حلبة وصوص أحلى وأجمل تحية لعيون أبو لواي وضيوفه له ألف تحية مليون سلام. الله ولعيون علي بادو وضيوفه له ألف تحية مليون سلام. Gözlerin dolmuş yaşla duman Hasretimi çeker Çileli anam hoca baba Ben bu ayrılığa Feysal'dayım nasıl dayanayım Bırakmaz ki İstanbul Kadlara varam Köyüme varam Dostları saram oy oy Yıkılsın dağlar oyun Ahla ve ecmel tahiyyel ayun Muhammed Dali Dali Hasan Allah hayi ehal çoban bey ferden ferden Men sema İstanbul ila sema ra'i Allah ve şebab Dali ferden ferden Allah ve beyt Dali ferden ferden الله والتركمان وعز التركمان كافة الموجودين عريس والده وعمامه وخواله كل الحضور النجم محمد جوزة شكرا لصاحب التحية أحلى العيون العام أبو ماهر الله وشباب قبران فردا فردا له ألف تحية مليون سلام ثلاث أركس صح الله يبارك فيك أركس أحلى وأجمل تحية أحلى وردة جورية يعني جمعة 300 باسم أهل القاضي يعني فردا فردا باسل أبو أحمد الله العباد حنيف شعمان فردا فردا محمد بازار الله وأهل شومان بي فردا فردا محمد بازار علي معمو كل شي موجود ماهر أبو أحمد عريس والده وعمام خوالك كافة الموجودين كافة العشائر من دون استثناء النجم محمد جنصة شكرا لصاحب التحية من سماء إسطنبول إلى سماء باب ليمون مصطفى محلي أبو نحسان الغالي الله وهال باب ليمون فردا فردا الله والعيون قائد شرطة خاص وناس له ألف تحية مليون سلام محمد محلي ابن حسان الغالي الله وهل بابلي مو فردا فردا حسن محلي ابن حسان كافة الموجودين الله وعين واد العريس العم وليد شعبان خاص وناس عمام العريس خوال العريس كافة الموجودين كافة العشاير الله واهل باب النيمون ساندي زيارة يعني كافة الموجودين منطقة الشمالية فردا فردا يعني اولمضو يعني جامعة 200 عريس والده وحمامه وخواله يعني منطقة الشمالية فردا فردا الله والعيون أهل قاضي بني شعبان كبير وصغير وحتى نايمين بالسرير الله والعيون خليل شعبان جمعة شعبان وليد شعبان خالد شعبان محمد شعبان يعني بني شعبان فردا فردا شكرا لصاحب التحية النجم محمد شنساس ما شاء الله ما شاء الله بني محرم ابو فيصل ها herkes sahalay bekliyoruz dayılar emler kardeşler herkes ha beni halleç buradan selamlar olsun İstanbul'dan Karagöz köyüne Ah Muhammed Alleca
علي بدو علي بدو ناني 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 عبو ناني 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 أبو فيصل ناني أحلى وأجمل تحية من العيون بيت العلاك الله بالعيون خال العريس خاص وناس بقيابه الله بالعيون ياسر علاك خال العريس له ألف تحية مليون سلام محمد علاك من العيون سليمان أبو محمد الغالي لبني علاك فردان فردان يعني كل شيء موجود آل نجم محمد شانساس أحلى وأجمل تحية أحلى وردة جورية من العيون أبو هلال الغالي بيحي العريس ووالده وعمامه وخواله كل شي موجود كل الحضور النجم محمد شانساس أحلى وأجمل تحية أحلى وردة جورية من العيون أهالي قبران عريس ووالده وعمامه وخواله كل شي موجود محمد أبو حسن محمد أبو حسن يعني أول مضى يعني الله والعيون عاشت الجحشات فردا فردان عريس مصطفى والده عمامه خواله الله وأهل تل الهوى أهل الجدعان أحمد جدعان بحضوره يعني أول مضى 400 يعني كافة الموجودين عريس والده عمامه خواله كافة الموجودين شكرا لصاحب التحية أحلى وأجمل تحية أحلى وردة جورية من العيون حسين خفوري محمد أبو حسن الله وهل شومان باي يعني كافة الموجودين عريس والد وعمام خوالك كافة الموجودين باشاكيان ساغوسو جزال باشاكي الله والعين علي بدو كافة الموجودين كافة العشاير يعني منطقة الشمالية فردة فردان النجم محمد شانساس شكرا لصاحب التحية أحلى وأجمل تحية لعم أبو فيصل الغالي أحلى وأجمل تحية من العين أبو فيصل المدلل بيحي العريس والده عمامه خواله يعني جمعة 200 كافة الموجودين يعني يقول أبو فيصل ما صار يعني جمعة 400 محمد شانساس محمد شانساس الله ولعين العم عبو العم فيصل يعني تاج الراس خليل أبو فيصل سليمان سلو كافة الموجودين الله وهل قاضي فردا فردا باب ليمون كافة الموجودين يعني منطقة الشمالية فردا فردا النجم محمد شانساس شكرا لصاحب التحية هلي هلي أبو محمد هلي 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 ها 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 هلي زير أطلال هلي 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 هلا بحلي قصاني نيشلنا جوما Olam köyüne Tamamen vurmam ben senin aşrı
هنا ولا نقدر حلا مننا عرم عز كينا قبل كينا كينا هلا نيلا ما هلا سن سمر نسند دشمن بلم نویوی کرد سویلم دشمن بلم منم قرداش بلم بلم احلى واجمل تحية احلى ورد جورية جامعة 300 من العيون باسم عرب عزي في حي العريس والد وعمام وخوال كل شيء موجود الله وهال زيارة الله ولعين مصطفى بعلاء رشيد عثمان كافة الموجودين كافة العشائر من دون استثناء يعني منطقة الشمالية فردا فردا كل الحضور النجم محمد شنصات النجم محمد شنصات زكي عمار من عدد طبال علوان كل الحضور شكرا الله صاحب التحية احلى واجمل تحيه احلى ورد جوريا احلى واجمل تحيه من سماء اسطنبول الى السماء قاضي جمعه شعبان ابو محمد المدلل يعني جمعه 400 يعني اول مضو العم ابو شاكر يعني اهل قاضي فرد فرد يعني جمعه 600 من سماء اسطنبول الى السماء قاضي يعني اولمض يعني صار 800 الله وهل قاضي فردا فردا عريس والد وعمام وخوال كافه الموجودين كافه العشائر من دون استثناء يعني منطقه الشماليه فردا فردا النجم محمد شنصات يعني اهل قاضي فردا فردا كبير وصغير وحتى نايمين بالسرير النجم محمد شنصات شكرا لصاحب التحيه احلى واجمل تحيه احلى ورد جورية الله حي اهل شاوة الله حي اهل شاوة الله حي اهل شاوة من سماء شاوة الى السماء اسطنبول من سماء اسطنبول الى السماء شاوة الله والعيون الله والعيون بني بيش على فردة فردة الله والعيون بني قاضي عريس والده عمامه خواله كافة المجدين كافة العشائر الله والعيوب اهل بيش على فردة فردان الله والعيوب سيف وبيش على الف تحية مليون سلام النجم محمد شنزة شكرا لله صاحب التحية احلى واجمل تحية يعني شاوة يعني شاوة يعني شاوة النجم محمد شنزة النجم محمد شنزة عريس والده عمامه خواله كافة الموجودين من سماء الشاوة الله وشباب شرطان فردا فردان من سماء الشاوة إلى سماء اسطنبول يعني كراد يا رسول الله يعني كراد يا رسول الله كافة الموجودين النجم محمد شنصة شكرا لصاحب التحية أمان داليها اب ياسين ها اب علي
Maşallah belli bunlara maşallah. Amya bir esin ha. الهدي اسمان احلى واجمل تحيه احلى ورد الجوريه من العيون خليل يوسف الله والعيون خليل ابو عبدو عبد الغني ابو محمد يحيى ابو الدال يعني يحيى ابو الدال الله والعيون مصطفى شعبان مصطفى شعبان يحيى ابو الدال يعني عريس والد وعمام وخوال كل شيء موجود النجم محمد شنصر شكرا الله صاحب التحيه هلي هلي هاب علي ها احلى واجمل تحيه الله وجماعه الراعي فرده فرده الله لين حاج حسن ابو فاضل الغالي يعني اول مادو يعني اول مادو ماسا الله وجماعه راعي فرده فرده العم ابو فاضل هشام ابو حسن الله لين حبيب شعبان له الف تحيه مليون سلام الله وجماعه شاوه فرده فرده الله والعريس والد وعمام وخوال شكرا لصاحب التحيه احلى واجمل تحيه من العيون حسين يعقوب الله حي العريس والده وعمامه وخواله كل شيء موجود كل الحضور النجم محمد شنصر شكرا لصاحب التحيه هلي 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 قول ما صبح لا قول ما صبح Aman evlerin önü de Çiçek çevliye Hele sorun yükelene göydey Yok mu sevdiğe, var mı sevdiğe? Hele gecelerde hayalımda gördüğün, gördüğün Hele neyleme Güzel eyleme İsmail Hamed'i kardeş eyleme Müzik
seni sever de sende düşman bellemen oyun kötü söyleme abi halin kardeş bellemen oyun هاب محمد هاب محمد هاب محمد عرشي Bu arada Kantara'dan olan misafirlerimiz hoş geldi sabahlar geldiniz diyoruz. Kantara'dan olan misafirlerimiz Abo هلا يا محمد هلا أحلى وأجمل تحية أحلى ورد جوري من العيون من العيون العم أبو حجي بيحي العريس ووالده وعمامه وخواله كل شي موجود النجم محمد شانساس كافة الموجودين الله والعين الرشيد أبو علاء يعني كافة الموجودين كافة القرى عمام العريس خوال العريس النجم محمد شانساس شكرا الله صاحب التحية أحلى وأجمل تحية لعم أبو علاء خاص وناس له ألف تحية مليون سلام أحلى وأجمل تحية أحلى وردة جورية من العين لعم أبو علاء بحي العريس والد العريس عمام العريس خوال العريس يعني جمعة 400 من العين لعم أبو علاء الله العين منان أبو محمد الغالي
الله ولعين محمود ابو علي المدلل، رشيد عثمان ابو علاء، الله وشباب الزياره، الله ولعين مختار طاشقه فخاص وناس، الف تحيه مليون سلام. يعني الله وجماعه زياره فرده فردان، عريس والد وعمام وخوالم من لعين العم ابو علاء، بحي كافه الموجودين النجم محمد شمس، شكرا الله صاحب التحيه. احلى واجمل تحيه، احلى ورد جوري من العيون محمد ابو فاروق، الله حي العريس ووالده وعمامه وخواله كافه الموجودين، كل يعني كافه الموجودين فرده فردان. الله وشباب تركمان، الله ولعين عرب تركمان كراد، كافه الموجودين، كافه العشائر من دون استثناء. الله ولعين مصطفى شعبان، الله ولعين والد العريس، خوال العريس، عمام العريس، كافة الموجودين، النجم محمد شمس، شكرا لصاحب التحية. هلا يا ابو خليل، هلا بترك الصاي السلام. زينب كيتشكت ندان حالدان بالميور بالميور ابو ondan başka görmüyor zalim anasından onu sana vermiyor Balla, balla söyler İsmail kardeşini Zeynep'in oyun Gel Zeynep'im Abu Halil kardeş güzel Zeynep'in oyun Maşallah ziyaretlere maşallah Reşita Abi Halil Nene nene
أبو محمد يعني. أحلى وأجمل تحية، أحلى وردة جورية. الله والعيون خليل أبو يوسف، الله وهل زيارة بني زيارة، الله وعن العم خليل، خليل أبو يوسف يعني أولمادو بني زيارة، خليل أبو يوسف الله وشباب قاضلان علي بعبو عبدو معمو الله وبيت صبري يعني أولمادو صار 300 عريس والد وعمام وخوال وكل شيء موجود. الله وبني دادات عشيرة بني دادات عريس، الله وشباب غضلان كافة الموجين كافة العشائر الألف تحية مليون سلام على الهدي أسمار يعني مرديدة أسرع من الباروده. من العيون خليل يوسف، الله بني دادات يعني بني دادات بني دادات يعني خليل يوسف يعني بني دادات يعني خليل يوسف بني دادات كافة الموجدين كافة العشائر الألف تحية مليون سلام والسلام.